بسم أبن والدن منفس قدسن حد أملاخ أمين أمان بأمان فقرات حواتين حتين زابير أبونا زابير والد تسفانا زابير منفس قدس قداسينا سلزخونا نمسجنو قدمين باب كاب تنبيت أموس كم عرف تشعته كفقدي عصرت حده مملاس هزبي زابير كم زي بلالو بتا معلتتيا نتاز ودقت منجستي داويد كالعلاية نمنادق آخاخن بحدش كحدسو نعونا كالعلو كم تبزبنت انتي زنبرو غيرخا كحقزا إيه هزب إسرائيل كانت تتريفو زنبرا مدري إدومن نتم حدا أوان بسمي تسميهم زنبرو هزبتاتن كسعروهم إيوم يبلتي نزيز قبر إجزابير كم زيبل الله إنه نحرستوت محرس كي ودو عتيد زركولو مصماق ويني كي ودو متكال ويني زركبولو معالتات كمزاعيين أخرانكا خلعي نبيت كنتبتب كل خدو دما نبيت كوحز إيو أنا خان هزبي إسرائيل كاب مركوخ ملسوم إيه نساتهم دمانتين زبادما ختماتات كهانسوانن كنبروانن إيوم أتغلت ويني ختخلو نبيتو خاقساتيو أتغلت ختخلو فريقون كبالعو إيوم أنا مدرم كتخلوم إيه تحرز خاقفتا ذهبكو مدري كتو أيكمن قوسون إيوم أنا إجزابير أملاقكم تزاريبي اللخو كاب مزمور 85 من تقصانت هاجر زغبر صلات أجزابير نمدرخا محرت جبر كلا نهزبخا نبيت يعقوب هبتم ملس كلهم أبسا هزبخا حدكا نبزلو حتياتم كا يغربلكا نقولو معتكا أرحكايو كاب ندرقو تعخا تملسكا وأملاخ مدحنا حدشي وتهبنا نخراخاون كبانا أرحكو زلالم دو خد كوريلنا إخا كراخاس نولد ولدو كتنوح إخا إحنا هزبخا من انتخن حقوس ملسكا هي وتهبنا وجزابير محرتكا أرينا مدحنكاون هبنا أنا نتيج زابير أملاخ زبولو يسمع اللخو إحنا أنا بتمجد عشنت أنت زي دملسنا نسونا أنا نهزبو سلام أتسفينا الله بحق أب هاجرنا خبر زابير كحدر إيو مدحانو خانة توم زفر هو قرباهم إيو محرتن حق أنت راقبا حق سلام تسعاما حق ودسب كام مدرخ تبقول إياه صدق زابير كاب سماي كتمت إياه زابير دما سناي كهبنا إيو هاجرناون فرياتا كتب إياه صدقي قيد مو كتكيد إياه مقدخا كتصرقلو إياه نايلو مونجيل كاونجيل ماتيوس كام معرفت شعته كفقدي 14 شعودك مزامرتو نيوهانس نبي يسوس متيوم نحن فرساويانن بزح نصوم دك مزامرت خادا سلمنتاي يوم زي تصومو بولو يسوس كا خمز بولم مرعوي مساتاتهم كلدو عروخ مرعوي كحزنو يخولو يوم غناخي مرعوي خواتاتهم زو سدلا معالت ختمصيا شعوخا خصومو يوم حدش قراص علبا أبلاي كيدان زلقب حدو كايلبون مغنياتو نتطعو يلكمو اتمقدادو خا زقدد يخون نحدش ويني أبز أرق أحربتي أعرقون إيوم مغنياتو اتأحربتي غدد اتوينو وني فسس اتأحربت خاي بلاشو نحدش ويني قنا أب حدشتي أحربتي يعرقو كلتي دما يحلو إزي بسرات سلام قويتانا إيو بحق فقرات حواتين حتين أبتوان جيلومي بتغطاتالي أبتبولي كدان أموت بزعبات تعدي محبر السب هزبي نبعدوخ ملسن كله نعدوخ هانسون كله دقنا خاز زورو تغلي ويني فريلوس وحازي ويني نبيت خونلو إيو خبلن كله نسمع كوتا حداسي ناي محبر السب داقمي متكال ناي محبر السب كابت فحج انقرا حلوة زنحة مزمرون بزعبات هزبين حويتون زنببناي مزموري زارب امو تحرم مجرشو بتوانجيلنا متى مصارنا بزعبا لوطي كوتا لوطي الو زبن مقيره زغونو لوطታት الو خمزجي زغلصو زلو حدش ويني اب حدش تعربتي تناي قدم حربتي كصورو سايغلن تحدش ويني
كما عينت ناي قرصاوي سرعتاوي لوطታት ዝመጹሉ እዋን ኣሎ ኣብቲ ታሪኽ ናይ ማሕበረሰብ ንዓታቶም ክንሪ ብፍላይ ነዚ ዝዝክርን ከሎ ኾነ ናይ ዝከረኒ ነዚ ኣቦና ርእሰ ሊቃነ ጳጳስ ሌዮን መበል 14 ዘውጽዎ ጉሩም ሰብኣውነት ድንቂ ሰብኣውነት ዝብል ዘሎ ዘበን መቀይሮ ዘበነ ቴክኖሎጂ ልክዕ ከምቲ ቅድሞም ዝነበሩ ቅድሚ 135 ዓመት ዘበን መቀይሮ ናይ ኢንዱስትሪያ ኣጋጢሙስ ኣቦና ሌዮን መበል 13 ረሩም ነቫሩም ሓደስቲ ነገራት ኢሎም ጽሒፎምልና ነይሮም እጅኻ እዚኦም ከዓ ጉሩም ሰብኣውነት ማግኒፊካ ሂማኒታስ ኢሎም ጽሒፎምልና ጉሩም ሰብኣውነት 8 ቢልዮን ኣብዚ ዘለና ኣሕዋትን ሓትን ብሓቅን ሓድሽ መቀይሮ ዘበን ንርከባሎና እቲ ቴክኖሎጂ ኣውበጽሑ እቲ ምዕባለ ኣውበጽሑሎ ስለዚ ዝዓቢ በረኸት ዓቢ ጸጋይ ዝምዕባለ እዚ ክንፈርሖ ርዒድና ከዓ ክንገድፎ ዘይኮነ ታዲያ ብኡ ተጠቂምናስ ከመይ ክብረ ግርማ መሰል ሰብ ዝበለጸ ክኹላዕ ይኽእል ዝበለጸ ፍትሒ ዝበለጸ ሰላም ዘምጽእ ዝበለጸ ሕውነት ዘምጽእ ክኾነልና ሃየን በኣርከስ ኩላትና ተዓጢቕና ንበገስ ይብል ኣቦና ሌዮን መበል 13 እዚ ዘመን መቀይሮ እዩ ትምዕባለ ብዓለም ዘሎ ማለት ፍቁራት ሕዋቴን ሃቴን ኣብ ዓለም ኢና ዘሎና ኣይንርስዕ እዚ ስለዚ ነዚ ጎይታና ነዚ ክገልጽ እንከሎ ሓድሽ ወይኒ ኣብ ሓድሽ ትሕርብቲ ይብል እንታይ ማለት ወይኒ ሓድሽ መትሓዚ የድልዮ ሓድሽ ቅርጺ ሓድሽ ስርዓት የድልዮ ተዘይለ ክጾራ ኣይክእልን ነቲ ሓድሽ ወይኒ ልክዕኡ ኣብቲ እዋንቲ ተሓድሽ ወይኒ ባዕሉ እቲ ጎይታናን መድሓኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ እዩ ኣብቲ ቅድሚ 2000 ዓመት ኣብቲ ዝንጸንሐ ቅርጽታት ስርዓታት ናይቲ ዕብራዊ ሃይማኖት ክቕጽል ኣይከኣለን እኳ ዳ እቶም ናይ መጀመርያ ቀዳሞት ክርስቲያን ክርስቶሳውያን ካብቲ ቤተ ጸሎቶም እዮም ተሰጊጎም ካብቲ ቤተ ጸሎት ናይቲ ዕብራዊ እምነት ከመይቲ ቅርጽታት ስርዓታት ናይቲ ዕብራዊ እምነት ናይቶም ዓበይቲ ሕዋትና ዕብራውያን እንብሎም ክጾሩ ኣይከኣለን ጎይታናን መድሓኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ እውን ናብ ሞት ፍርዲ እዮም ሕሊፎም ሂቦሞ ንዑ ነቲ ሃይማኖት ወኪሎም ዝፈረዱ ሊቀ ካህን ቅያፋ ይበሃሉ ስለዚ በዚ ምክንያት እዚ ፍቁራት ሕዋቴን ሓቴን ምስ ቅርጽታት ስርዓታት ናይ ሃይማኖት ናይ ፖለቲካ ናይ ማሕበረሰብ ናይ ባህሊ ኣብ ዘበን መቀይሮ ክመጽእ እንከሎ ቅርጻዊ ለውጢ የድሊ ሓድሽ መትሓዚ ወይኒ የድሊ ሓድሽ ሓርቢ ነቲ ሓድሽ ወይኒ ክጸውር ዝኽእል ስለዚ ጎይታና ነዚ ክገልጽ እንከሎ ከምዚ ይብል ሓድሽ ቁራጽ ዓለባ ኣብ ብላይ ክዳን ዘልግብ ሓደ እኳ የልቦን ምክንያቱ ነቲ ጥዑ ይልክሞ ኣማን ብኣማን ከቢድ እዩ ልክለኪሞ ይኽኸይድ እቲ ምቕዳዱ ከዓ ዝገደደ ይኸውን ስለዚ እምበኣርከስ ክንልግብ እንከሎና ክንትክብ እንከሎና ኣረጊት ብኣረጊት ኢና ንትክቦ ሓድሽ ዓለባ ጌርና ነቲ ኣረጊት ኣይንትክብን ሓድሽ ወይኒ ኣብ ዝኣረገ ኣሕርብቲ እንተ ዕረቕዎ ይልክሞ እቲ ኣሕርብቲ ይቕደድ እቲ ወይኒ እውን ይፈስስ እቲ ኣሕርብቲ ከዓ ይበላሾ ንሓድሽ ወይኒ ግና ኣብ ሓድሽቲ ኣሕርብቲ ይዕርቕዎ ስለዚ ሓድሽ ቅርጺ የድሊ ነቲ ሓድሽ ለውጢ ክስከም ዝኽእል ስርዓት የድሊ ሓድሽ ቅርጺ ሓድሽ ስርዓት ማሕበረሰብ ኣብ ኩሉ ጽፍሕታት ናይ ማሕበረሰብ የድሊ በዚ ምክንያት ኣቦና ርእሰ ሊቃነ ጳጳስ ሌዮን እቲ ሓድሽ ስርዓት ኣብኡ ዘሎ ነቲ ክጸሮ ዝኽእል ነቲ ለውጢ እቲ ሲኖዶሳውነት ዝበሃል እዩ ኢሎም የበስሩና ከመይ ኣብቲ ሲኖዶሳውነት ኣቦና ርእሰ ሊቃነ ጳጳስ ፍራንቸስኮ ዝመርሕዎ ን4 ዓመት ኣብኡ ኮታ ምስማዕ ዝብል ምስማዕ ከዓ ደድሕሪ ምስማዕ ከዓ ሓድሕድና ምስማዕ ምድማጽ ደድሕሪኡ ዘተ ደድሕሪኡ ከዓ ነቲ ግብረ መልሲ ሱታፌ በዚ ምስ ኩሉ ምስቲ ሳይንስ ምስቲ ቴክኖሎጂ ምስቲ ዘሎ ምዕባለ ምስኡ ንዳማመጽ ኢሎም ኣብቲ ነዛ ማግኒፊካ ሂማኒታስ ኣብ ዘበሰሩሉ እዋን ኣብ ግንቦት 15 2026 እውን ኣብ ጎድኖም ሓደ ሳይንቲስት ነይሩ ብዛዕባ AI ብክልቲኦም ተመጓጊሶም እንታይ ማለት እዩ ኣብዚ ዘተዚ ዝበፅሕና ሓንሳ ኮይና ነዚ ዘበን መቀይሮ ዝኾነ ቴክኖሎጂ AI ነዚ ክንመጽእ ምኽኣልና ምዝርዳእ ምኽኣልና ስለዚ እዚ ፍቁራት ሕዋቴን ሓተይን ስለዚ ሓድሽ ወይኒ ኣብ ሓድሽቲ ኣሕርብቲ እዩ ስለዚ ፍቁር ሓወይን ሓፍተይን እዚ ብስርዓታት ደረጃ ክንሪኦም ከለና በቲ ናይቲ ሰብ ከዓ እንድሕር ኢና ይኸውም በቲ ብሕታዊ ሰብ ከዓ ነቲ ነዊሕ ግዜ ሕዝንያ ዝጸናሕና ኣተሓሳስባ ቅርጺ ኣተሓሳስባ ናይ ግድን ክትንክፎ
إذا حدش لوط نختري نعمق زبالة كيد علونا تعمق زبالة كنتين بلو لبونا نبلو فقرات حواتين حتى أبزبن حبريتا يتأمرو تبلع على زلو لبوناي اللبقات تبتحت زلو لبوناي تم براغوين ماركس نحنا نبتتحتواي زلو لبونا ناو قصنا بصولوت كنعات يدلي صولوت هدات أبدي صولوت هدات نفتي معامق قصنا مساتنا أب لباتنا معامق لباتنا يزلوت أملاخ ترديت وين بزعبا كونتاتنا كونت محبرسب كونت أملاخ أو أبتلبنا إينا زغلصلنا إتي منفس قدوس سلازي بو خاو تبجسنا خنبرن كلنا بحق خاب عمق زباله كابتو صنحنا زعمق عمق زباله ناب لباتنا سلين مص زلنا نتخونتات كله كنريو نخال انت زي فقرات حواتين حتين بحق بزي حداسي 7 محبرسبون بملو حدش ويني ابد حدش تحربتي يبلو زلو ميلا نغويتانا كنسمعو وموزخ بصلوتن يصومن بصعرن فقرات حواتين حتين كن لليومو بزيتخ بزيتتصبينا نحداسي 7 محبر 7 نغبر فتحن نغبر سناين من تنقوم حبيرنا نصلي او غويتا ناي سلامكا مسارح يغبرنا صلي ابزلوو فقري بدل ابزلوو محرات ترتر ابزلوو امنات تسفا ابزيبلو تسفا صلمات ابزلوو برهان حزن ابزلوو بحتا قفعي أبزلوه مأسرتي قفعي أبزلوه فتحي مأسرتي أبزلوه فتحات كم نزر قبرنا أمين سبحاتنا أبن ولدن منفس قدسين يخون تنت خمزنا بره جن وترون نزل عالم ألمن أمين